ویلا، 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 ساری مریسیں، ساری دھوڑ مٹی ختم تھی ویسی۔ چل میرا بچہ، شاباش، اچھا بچہ، کام کیتا کر۔ ساری ݙینہوار توں لوفر پھردیں، ول شام کوں ترے ترے روٹیاں کھا ویندیں۔ چل شاباش میرا بچہ۔ ہک جگ تلے ماریا، ہک جگ اپݨے اتے سٹیا۔ ہیلو ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ مار، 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 توں پاݨی مار وے۔ مار، شاباش۔ اے نہیں مارݨا، توں ویلا بھر، میں تیکوں ایہو کر ݙینا۔ شاباش۔ پاݨی ایں مارݨا، ایویں ہک دفعہ ایویں چھٹا لڳے، چھٹا لڳے، چھٹا، شاباش، چلا۔ ایویں، ایویں۔ سارا موبائل دے اتے پاݨی، اتے پاݨی، سارا چدھارو یکا پاݨی، پاݨی۔ کیا یار، اڄ کل دے ٻال ہن، انہاں کوں بندہ کیا سمجھاوے؟ ایݙے نہ سٹ یار، اُݙے سٹ یار، اللہ دا بندہ، پاݨی اتھاں مارݨے توں وی۔ ݙیکھو یار۔ چل، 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 شاباش، انہیں ݙو ترے جگ آندن، اوݙے اتھاں ہک اتھاں، اوندے اتھاں سٹ۔ اے بھݨیجا میرا سائیں کم کریندے بڑا زور لا۔ ویور، تہاݙا کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ کمنٹ کریسو۔ تہاݙے کولوں موسم کیویں ہے؟ ساݙے کولوں اڄ ہوا چلی کھڑی ہے۔ تھوڑا گرمی دی شدت تاں کم ہے، لیکن بارش کوئی نہیں تھئی۔ اللہ تعالیٰ کولوں امید ہے بارش کرے۔ کمنٹ کریسو۔ ٻکراں تیݙے ہمسائے دیاں تھوڑیاں ہن جیڑھا اتھاں۔ اتھاں کل میں ݙو ترائے ٻوٹے ݙٹھن جیڑھے ایندے تھائے کھڑے ہن۔ امبیں دے اتھاں رلے کھڑے ہن۔ ڄمے کھڑے ہن مطلب ہے۔ یار ݙیکھ شودا کتنا محنتی بندہ ہے۔ ہݨ چھالے ایندے ہتھیں دے تھائے پن، ݙکھالیں گودا۔ اے سائیں ملیر سارا سائیں کتنی شودا محنت کریندے۔ اے ہݨ اتنے چھالے تھائے پن، اے کم کریندا رہ ڳئے، لیکن ساکوں پتہ کائنی اڄ تک اے کم کیڑھا کیتے۔ چھالے تھائے کیویں ہن ملیر؟ میں کہیں ویلے میرے کنے کم کرواؤ۔ ملیر۔ بھلا تو پتہ لڳے بھئی کیڑھا کم کرے۔ Hello, hello, hello. عامر ݙے یار، قسم ہے یار، اے بندے نا بڑا کم کریندن۔ اے ساݙا بھرا نا بڑا کم کریندے یار، اللہ تعالیٰ ایکوں جنت نصیب کرے۔ میݙے ݙو بھݨیجے ہن، او ویسے ݙیکھݨ نال تاں انسان لڳدے، ساری ݙینہوار پکھی دی کار اݙسن۔ ایݙے ݙیکھو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں ماموں، کتھاں ڳیا وے؟ ماموں نماز تے ڳئے سے۔ توں وی؟ جی ہاں، اساں وی نماز تے۔ چلو ٹھیک ہے، ماشاءاللہ، اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ دعا کیتی کرو، آئے اساں ہی پڑھوں نماز۔ اچھا۔ باقی نماز تے ڳیا وے؟ جی، جی۔ یار، میکوں یقین نہیں آندا یار۔ ٹائم ݙیکھو چا۔ ایں ٹائم سئیں واڑے دے اتے بڑا ماحول ہوندے۔ ایں ٹائم ڳائیں منجھیں ݙوہیاں پیاں ونڄن۔ بہترین تازہ کھیر، صاف ستھرا۔ تے تساں ݙیکھ سڳدے ہو، میں ایں ٹائم واڑے تے ہی ٻیٹھاں۔ اچھا، شام دی نا جیڑھی دیہات دے وچ رونق ہے یار، او ݙیکھݨ والی ہے۔ میں ریکویسٹ کریساں انہاں لوگاں کوں جیڑھے شہریں دیہاتیں وچ رہندن، تساں ہک کݙاہیں نا شام کوں دیہات دا چکر لاؤ۔ کوئی شور کائنی، کوئی ٹریفک دا کوئی دھواں کائنی، کوئی ٹریفک دی مطلب ہے ہارن جیڑھے پاں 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 لین، تے او چیزاں کائنی۔ تے اے بہرحال بڑا بہترین ماحول ہوندے، میکوں بڑا پسند ہے اے چیز۔ تساں وی کمنٹ سیکشن وچ ݙسیسو کہ کیا تہاکوں دیہات دی پرسکون فضا پسند ہے۔ اچھا، تھوڑی دیر تک نا میں ویݨے اپݨا ایݙے پل 88 والی سائیڈ تے، تے او وی تہاکوں ݙکھیساں کہ رستے اچ مطلب بڑا بہترین ماحول ہے، دیہات دے رستے ہن۔ تے تہاکوں سارا اے چیزاں ݙکھالݨ دا مطلب اے ہے کہ تہاکوں دیہات دی خوبصورتی ݙکھالݨی، کیونکہ میں اپݨے دیہات، اپݨا دیہاتی کلچر، وسیب، انہاں چیزاں کوں میں اجاگر کرنا، تے انشاءاللہ او وی تہاکوں ݙکھیساں۔ تساں ہک ایہو کیتی کرو، ویڈیو دے نال نال رہ کرو، لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ انشاءاللہ تہاݙا بھرا تہاݙیاں محبتاں، تہاݙی ایندی خاطر انشاءاللہ کرݨ والا ہے۔ اے تہاکوں مکمل واڑے دا نا ویو ݙکھالاں میں۔ اے پچھوں اے سائیڈ تے نا ݙیکھو، ہک سائیڈ منجھیں آلی ہے، اے آلی سائیڈ۔ اچھا، اے آلی سائیڈ ہے ڳائیں آلی۔ اے ݙیکھو، اے ہݨ ݙیکھو، کیونکہ اے سامݨے سورج ہے نا، تھوڑی روشنی دی وجہ کولوں نا۔ ہک پیور بہترین دیہاتی ماحول، جیڑھا میݙا کلچر ہے اور میکوں بڑا پسند ہے۔ ہیلو ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، فٹ فاٹ، طبیعت ٹھیک ہے؟ میں ایں ٹائم آیا وداں پل 88 آلی سائیڈ تے، کیونکہ میں تہاݙے نال وعدہ کیتے کہ میں اتھاں پہنچ کے تہاکوں اتھوں دی نا اے ݙکھیساں۔ ہر سائیڈ کولوں ݙیکھو فصلاں ہن، کماند ہے، چاول رلدے پن۔ یار، اے جیڑھا دیہات دا ماحول ہے نا، میکوں یار بڑا پسند ہے، یقین کرائے، ٻہوں ہی زیادہ۔ تساں کمنٹ کرݨا ہے اور لازمی ݙسیا کرو اپݨی رائے، تہاݙی رائے دی وجہ کولوں نا ساݙے کم وچ بہتری آندی ہے کہ تہاکوں اے ماحول کیویں اچھا لڳدے۔ اچھا ویور، اڄ دا ݙینہہ وی ختم تھی ڳئے، مغرب تھیوݨ آلی ہے تے اڄ دا ولاگ وی اینڈ تھی ڳئے۔ اپݨے دعاواں وچ، محبتاں یاد رکھسو۔ بس تھوڑا جیہا نا ساݙے چینل نال، ساݙے نال تھوڑی جیہی اپݨی محبت، اخلاق، پیار شیئر کیتا کرو۔ خاص کر میݙے جیڑھے انڈیا دے دوست ہن، او جیڑھے ویور ہن، میکوں ٻہوں پیارے ہن۔ اللہ تعالیٰ تہاکوں آباد رکھے، خوش رہو۔ اللہ حافظ۔